یه خورده بیوه و وای زوزه گربه داری. انباریه یه تاپویه گوشی بگو. مثل همی بعد پیش حتی خدا 12 کماتی رو یک کماتی. امروز اومدیم سر جایگاه آتش سوزی. سلام علیکم. خوبی؟ سلامتی؟ چه خبر؟ خوبی؟ یه خورده بیوه و سر دانک. خواهش. همه چی مستهجره. كل زندگی هونه مدارا همه چی مستهجره. ها انشالله درست یا بو نگرانش نبو. همه چی درست یا بو انشالله. همه چی ایسا آن نداریم. تو از تلویزیون یخچال پنچه کوله. ها ای وسیله هم. نه تلمو سمدون از نه نه بکن سوال. کل خانواده یخچال از دارم گندم برنج آرد از دارم همه چی بود. زاج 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 خزنی هم نداری. ها توی خون دری خون و جای خون کمک کنی. انشالله کمکی کنن. انشالله انشالله کمکی کنن. درست یا بو هیچ نگرانش نبو. آقا خیریه کمک کنه. ای سنجار کمک کنه. هوا برکت بده. یخچال تلویزیون کوله پنچه مهلو این فرشه این پتونه این زنه لون سایه مودم و آه نداریم. این سینه زاد درست شدیم برای منش زندگی منش کنی خراب. یه گوی داریم هم طبعا که شفیف پسی به خراب گاو خم هم یزا نه داریم نه هیز داریم و نه مو زندگی مو همه چی مو صف كل بس الله نحسن. ها خوبه والا زاش خیلی خوبه. ها تو واپسی اوره گیر اورا. ها ده همین خوبه بیال قدیم خیلی خوبه. ها یه هم. وای زوزه گربه داری. گلی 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 گلی. پی گلی تازه ترینی؟ ها برق داره برق بزن. برق داره والا برق داره خوبه. خوبه ده ای آشغاله ده ای خاچه ده بمیخوا اون رو بری بیرون. ایسه هم هلده تا کمپرس ایری وارفتی بودی خموش هم تخینی تری و ایری و ایری تو گای خونه مونه زانه از فهمیدی زندگی کنی. محض بزر خدا یه کاری یه هلاز یه سیسیمو بکن. والا خوب باز ایره اید تا توی هم آتش نگیره. ها اومد توری ده مردم خدا اینو شده من اهل سنتی های صف. والا ایره احتمالا هلا ها دوری زنه ها. خوب ده همون واپیش بتنی زندگی کنی تا ایتسان رو بمیخواه خورده. چرا؟ یال همش مربین از زارو برقی از تلویزیون دو تلویزیون یا یخچالی نفتلی تانچر از تانچر اویمو کلی زندگیم سا هونم همش و شلت زال کاغذ هر چیزی داشتیم غیر اهمیت تاشرن ها این مردم دام سیس به خدا این ندری و من بامو که مچه موچه چیز زندگی میشه کنی ها به خدا نیت نسخان نظام کنم چه من شاکلان بخوسی وریستی بشینی خمی پیرمرد ایکا نونی تک نشچس دی و نشچس بو اصل موی ها مردیم نه هیز داری بخاری المصوت هیز ندار یکی مچی بم. کل زندگی بین رفت خلاص. امروز اومدیم این وضعیت طور اومدیم تا هیزم را جمع کردن و دارن کاری کنن. بعدش هم یه آرشی خواب رسیده بدیم برای مدرسه. یه همشه امیرشای و چه بگوسید. سجني بايام صار جني ترى أولي سالتي شل مدوازه جني سالتي صار جني جاندون موضوع خوردن شو دنيش يا جني كيران يا جني هذا شو كلا طشمانة كذا لا لا هذا شو مثل تونة تونة بنوها ای خدا ها خوب ها از بلی چارگنی بلی ارزا كل هنا زايا علي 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 اینم انباری بود. انباریه، یه تاپویه، گوشی بگو دارم خدمتت. یه جای تشتاوه غذا خریبی همه چیز زای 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 آه نداریم که بخریم بوریم شو معزل کنیم سپرده خدا بود یکم چیه کمک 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 سباب داره کمک کمک سباب داره آقا. آقا منه یه یه دفعه منه. حتی شکونه دفعه کلو جانم کنگویی حتی هشت کو هم می بود. به خدا یه بار تو میبوسیم به خدا. ها؟ به خدا. خب بیای برام بخیلی. هرزی چاپه. بقولت الشيخ محمد جوده. کجایی؟ حرکت نشسته. درام هی براکو ای او دان کو زوری درام تبریک او درام. ابراهيم إلا زعما شنتار. درازی هم هذه الرميتي العميلة بايا كل اللي صار بالهمية أنا وصفت منه وصفت انت شمول يا دياري جلوها من جدي يعني بنت الشيخ شامل هاشم مهان سنة على أقلام هميرها كانت إنه مش كم مثلا هي بعدين فيش 6 6 طب درست 8 كتير نه کم کم یه تیتی الاخر یه بیت بود. ليش مسيح؟ ليش مسيح؟ ليش فاهمني؟ يقول دي مسيح ماني إذا مسيح ليش؟ ليش مسيح؟ ليش مسيح؟ كوشري مسيح تقول ولكن مش دوار چی؟ چی؟ تمام هاي جيش كمي جيش. او تو باید بیادر. بعد خب جفو آکش. یه خورده نگپون برو برو با یه خورده بعد دراز تا بزن تا بزن میگه مهدی نیخواد. بوشگه باید کچو باید کچو چیزه چیزه بون نه ها کچو کرد ها کچو کرد خب ها کچو کرد او باید چلی نبون همون چلی همون چلی ها ها هم هم ها. آقا نه خوردی نه خلاصی نه خدایی یک گوزه رسیدی در راه خدا دارمون آه نداریم آه آه آه. رو میکنی آت خدا 12 کماتی رم یک کماتی هو کماتی جپو چاورد مدري كنا نكون كماتی جو نه یا چی چی خیلی بری سه جوری با بسته ما بدي نصنا ما بدي نستاش يجي ده بيتي وبينزانه ببنا شو بيتي مكماتي جپو جپو سات ده بني برام انا تطابيه تتوديو هو بينا عندي هاك ما تطقني.